نامی است تو آئی را بلوچی زبان تو کا تو گوش ارکس پجا کاری وجہ میر عمر صاحب وجہ میر عمر صاحب تجسکنا کی تو ہوتی جندے قسانے پجاری بکاں ہوتی جندے زبانہ منی نام میر عمر میر ہیں منی جندشت پسندی ہے کجا محدود کی شاعری شاعری کیا کجا محدود ماں تقریباً 92 ہے زمان کا 92 ہے اچھا تئی یہ دوران چچو کتاب چھاپ منی 2 کتاب چھاپ کتاب یکی پلے گوا تندی میں یکی پلے گوا تندی میں یکی منی اروا گیا بانی اچھا میر صاحب ترچو یعنی کہ یاد ہوئی کہ تئی کے شعر گئے گوشندے گوشتگاں اولی کجام گوشندہ منی نسخانہ گوشتگاں نرکن بھی سنجوا اچھا میر صاحب ماں چو انٹرویو زیادہ نبران کے سنگتم تی انتظار آہاں ترہ شاباشی یہ ونے علاقن تو تو نہیں چوڑا ممکن مجبوری ہے میر صاحب مجبوری ہے نا سلام اللہ ٹائم آسن بات ہے ملت وارد تی بچکندے نیادا چتا موسمی چکرپا سا گواتا شتا موسمی ندارات رہیں سیلیاں دیدگاں ندارات رہیں سیلیاں دیدگاں بچار اچھوتا گشتا موسمی ندارات رہیں سیلیاں دیدگاں بچار اچھوتا گشتا موسمی نہالاں پدورنت رو برکتی نہالاں پدورنت رو برکتی ادجکاں پچوں تھرتا موسمی مانچو درآمد مانچو وتی مانچو درآمد مانچو وتی گوشے موسماں کشتا موسمی مانچو درآمد مانچو وتی گوشے موسماں کشتا موسمی و نبوریت ایرہت میں تالہا نبوریت ایرہت میں تالہا کپاتا کتاگو متھگ موسمی نبوریت ایرہت میں تالہا کپاتا کتاو متھگ موسمی جتائی منی سائگا یلندان جتائی منی سائگا یلندان ہمائیں تھی ناما کتا موسمی جتائی منی سائگا یلندان ہمائیں تھی ناما کتا موسمی وداریگن سہتے گوشے محتلان وداریگن سہتے گوشے محتلان تو واتر پہریز تھا موسمی مروچی تو مہراں پا آسو دگے مروچی تو مہراں پا آسو دگے تئی ترانگاں پا زتھا موسمی اتھرا میر اللہ سلامت بکان پوت پرشتگین درچتا موسمی لچے سرحالن تے روچے آزائی چیا خبر کنے بیامنی چم دلو دید غصہ بیامنی چم دلو دید غصہ روچے آزائی چیا خبر کنے بار داتا منائی روشنی تہنائیا بار داتا منائی روشنی تہنائیا تو نزانے تھی گمے سائے گا بینک وستا من ہمیں بینا مکسکانی رما گون کپاں بیا کے پتو تئی تہنائیے پوریا گر بیا کے پتو تئی گمے پوریا گر جوہت کا شہد بھی سازاں پتو رنگا پلانی وتی دیدگے گرچھا بندی بوا پہریزی تو گواتھا رکھشی بیا منی چمو دلو دیدگ ساہ روچے آزائے چیا خبر کنے تو نزانے موتی میر شمشتا تئی پیشانیا ہرو یک کشک منا بار دریگے دبا ہرو شوہاز بنی پشت کپی ہرو پولا موتارا تئی چمانی زرا قد تئی موجیں دلے چول بنا لے پکو منت والا